Beauty is truth, truth beauty. شررنگی راستی و راستی شررنگی۔ اے جان کیٹس ءِ شعرے۔ جان کیٹس یک انچیں شاعرے بوتا کہ آ بس 25 سال ءِ عمر ءَ مری، بلے آئی ءَ وتی کسانی عمر ءَ انچیں شاعری کتا کہ نہ صرف انگریزی شاعری و لبزانک ءِ توکا آئی ءِ نامے، بلکہ پورئیں دنیا ءِ توکا آئی ءِ نام استیں۔ اے بس شاعر و ادیبانی واسطہ نہ، بلکہ آ لس مہلوک ءِ واسطہ ہم یک بلائیں انسپائریشنے۔ مروچی گپ کنیں جان کیٹس ءِ بارے ءَ کہ اے زند چون بوتا و آ اے اسٹیج ءَ چون رستا۔ My heart aches and drowsy numbness pains my senses, though of hemlock I had drunk, or emptied some dull opiate to the drains one minute past. جان کیٹس ءِ سمجھگ ءِ واسطہ آئی ءِ عہد ءِ سمجھگ سک ضروری انت۔ اے 19می صدی بیتیں، انڈسٹریلائزیشن سک دیما روتیں۔ بزاں انسان نوکی انڈسٹری، کاروبار ہمینچو دیما رونتیں، سائنس سک باز دیما روتیں۔ مہلوکات اے وڑ کناں کہ سائنس ءِ نیمگا زیادہ رونتیں و لاجک و ریزن، بزاں ذہنا چی کار زوراں کہ مارا نوں چیز کنگی آں۔ نوں پمشکا زیادہ سے زیادہ فیکٹری جوڑ بی، یونیورسٹی و اسکول زیادہ سے زیادہ مشیناں ترجیح دیانتیں۔ نوں زند یک حسابے ءَ انچوش بیتیں کہ درائیں مردم ہمے انڈسٹری، کاروباری چیزانی گوما مشغول بنتیں۔ کارل مارکس یک ٹرمے یوز کنتی، الینیشن۔ آئی ءِ مطلب اشیں کہ انسان ہمینچو وتی کارانی توکا مشغول بی کہ آ وتی زندا چی ایلین بی، بزاں درآمد جوڑ بیتی۔ نوں پمشکا آ ٹیب ءِ مردم ہم ہمے حساب ءَ با۔ صبح رونتی داں کہ شپا 10، 10، 12 گھنٹہ، 18 گھنٹہ کار کننتی۔ نوں پمشکا زند آ چہ ابرم بزاں نیچرا چی کٹ بنتی۔ آیانی زندگی درست ہمودا بیتی۔ سائنس ہمینچو انسان ءِ ذہن ءِ توکا کیت کہ اے درائیں چیزاں ابرم ءَ یلہ کننت۔ آ وھدگی لبزانک چی حساب ءَ بیتیں؟ آ ٹیم ءِ لبزانکی عہد ءَ گوشنتی نیو کلاسیسزم۔ بزاں کہ ہما گیدی شاعر استاں، چو کہ گریک، لیٹن، یونان و لاطین ءِ مردم، رومن، آیاں کاپی کنگ ءِ کوشش کناں۔ اشانی توکا پاپ بی، ڈرائیڈن بیتیں و ملٹن بی، اے چون کناں، ہمایاں کاپی کنگ ءِ جہد کننتیں۔ بلے آ آیاں شری ءِ سرا کاپی کت کو نہ کناں۔ پمشکا ہمے ناکامیں ٹرائی ءِ واسطہ اشاں سیڈو کلاسیسسٹم گوشنتیں کہ آیاں شری ءِ سرا کاپی کت کو نہ کناں و نوکیں فارمے دیما آورت نہ کننت۔ بلے ہمے نیاما چی بیتیں؟ رومانٹسزم دیما کیتیں۔ رومانٹسزم اگاں ما سمپلی بگوشیں، یک انچیں عہدے بیتیں کہ درائیں مشین و لاجک، ریزن، زانت، سرپدی، اشاں چہ درآیگ لوٹاں۔ آئی درائیں چیزاں چہ درآیگ لوٹاں، پدا کایاں نیچر ءِ نزیکا، ابرم ءِ نزیکا۔ آ ٹیم ءَ ہمینچو شاعر بنتیں، فنکار، آرٹسٹ بنتیں، آیانی جہد ہمیش بیتیں کہ ما ہمینچو ای رش و کشیں دنیا ءَ یلہ بدییں، پدا بیائیں وتی اندر ءِ توکا وتی ابرما بچاریں۔ 1798 ءَ ولیم ورڈزورتھ و ایس ٹی کالریج یک کتابے نبشتہ کننتے، دی لیریکل بیلڈ۔ لیریکل بیلڈ گوشنتے کہ رومانٹسزم ءِ بندات ءَ کنتیں۔ دوئیں وتی یکیں کتاب ءِ توکا دوئیں وتی شعراں نبشتہ کناں۔ او ہمیشی ءِ پیشگال ءِ توکا ولیم ورڈزورتھ یک مزنیں پیشگالے لکھی کہ پریفیس ٹو لیریکل بیلڈ گوشنتی، آئی ءِ توکا سرجمی ءَ گوشی کہ ما پرچہ رومانٹسزم ءِ نیمگا پیداکیں یا رومانٹک شاعری ءِ نیمگا پیداکیں۔ رومانٹسزم ءِ توکا باز چیز بنتیں۔ آ اشیں کہ مارا وتی اندری مارشتانی بارے ءَ لکھگی، مارا ابرما چی نزیک بوگی، و مارا خیالانی توکا بوگی کہ آئی ءَ امیجنیشن گوشنتے کہ تو چیزاں چون چارے و آیاں چون نوشتہ کنے۔ نوں پمشکا ہما کہ نیو کلاسسٹ بنتیں، آیاں چہ در کاینتیں کہ آ گوشنتی ریزن، لاجک، ہر چیزا گوں خیالا گوں بلکے۔ نوں آ چون کننتے، ای چیزا چہ در کاینتیں۔ رومانٹسزم ءِ اولی دورا چو مزنیں نام بنتیں ولیم ورڈزورتھ، کالریج، ولیم بلیک ءِ ہواری ءَ سک باز مردم بنتیں۔ بلے مرچی ما دومی عہد ءِ بارے ءَ گپ کنیں کہ آیان توکا ورنائیں شاعر بوتگاں، چو کہ جان کیٹس بیتیں، شیلے بیتیں، بائرن بیتیں۔ اے ہمینچو شاعر بنتیں، اے ورنائی ءَ مراں۔ جان کیٹس 25 سال ءِ عمر ءَ مریتیں۔ شیلے 29 سال ءِ عمر ءَ مری۔ و بائرن 35 سال ءِ عمر ءَ مری۔ باز مردم گوشنت ہمے ورنائی ءِ مرگ ءِ سوب ءَ ہم باز مردم اشاں چہ سک باز متاثر۔ جان کیٹس ءِ زند سک پریشانیاں گوں گوزی۔ آ وھدے 8 سال ءَ بی آئی ءِ پت وپات بیتیں و 6 سال ءَ رند آئی ءِ مات ٹی بی ءِ وجہ ءَ چہ مریتیں و آ وتی بلک ءِ کرا روتیں ہمودا وانی۔ چونا جان کیٹس بندات ءَ چہ آ میڈیکل وانی، آئی ءِ مردم لوٹاں کہ آ میڈیکل ءَ بروتیں، آ وتی سرجما کمپلیٹ کنتیں، بلے میڈیکل ءِ نیمگا بن نہ روتیں۔ جان کیٹس ءِ حب گوں شاعری ءَ بیتیں۔ آ پمشکا اولی رند ءَ لی ہنٹ ایگزامینر میگزین ءِ ایڈیٹر بیتیں، آئی ءَ چاری و آئی ءِ چیزاں نبشتہ کنتیں۔ و ہمائی ءِ وجہ ءَ چہ مزنیں شاعر چو کہ ولیم ورڈزورتھ یا کہ شیلے بیتیں، آیانی گوما ہم آئی ءِ انٹروڈکشن بیتیں۔ 1817 بغیر 1818 جان کیٹس ءِ واسطہ سکیں ہرابیں وہدے بیتیں۔ اے دوئیں سالانی توکا 1817 کہ آ وتی اولی شاعری کلیکشن ءَ آوڑیں چاپ کنتیں، وتی شاعری ءَ درائیں مردم آئی ءَ نگد کننتیں۔ آئی ءَ گوشاں کہ تو سکیں بیکاریں شاعری کنگا ئے۔ چو آ وہد ءَ مزن مزنیں تاکبند بنتیں، کوارٹرلی ریویو، کوارٹرلی ریویو آئی ءَ تژن جنگ ءِ واسطہ کوکری اسکول آف پوئٹری گوشی۔ بزاں سکیں بکواسیں شاعری بوتیں۔ و دگہ میگزینے آئی نام بلیک ووڈ ایں، آ گوشی کہ تئی شاعری و نانسنس، ایشی ہچ فائدہ نیستیں، بایدیں تو شاعری مکن، وتی وہدا زوال مکن۔ باز مردم گوشنتیں کہ ہمے تنقید ءِ وجہ ءَ چہ جان کیٹس ءِ ذہن و صحت ءِ سرا سک باز اثر بیتیں۔ چوناہا 1818 ءَ آئی ءِ یک مزتریں مسئلہ بیتیں کہ آئی ءِ برات ءَ ٹی بی بیتیں، آ روتیں ہمودا وتی برات ءِ تیمارداری ءَ، و 1818 آئی ءِ برات ٹی بی ءِ وجہ ءَ چہ مری۔ اے درائیں مسئلہ و جیڑیانی نیام ءَ آ ہمدا فینی براؤن ءَ ملیتیں۔ فینی جان کیٹس ءِ دوستدار بیتیں۔ جان کیٹس ءَ سک دوست بی و آئی ءِ اے عہد ءِ درائیں شاعری کہ بیتیں، آ فینی ءِ واسطہ نبشتہ کنگ بیتیں۔ بلے آ وتی سرجمیں زند ءَ فینی ءِ کرا بیتیں و گپ کن، بلے لاسٹ ءَ کہ وہدے فینی ءِ گوما آ سور کنگ لوٹی، آ چاری کہ منی صحت سک خرابیں، من فینی ءِ گوما سور کت کو نہ کناں۔ بلے آئی ءِ کہ شرتریں کتاب بیستیں، آ 1818 ءَ اینڈیمیون ءِ نام ءَ آئی ءِ کتاب شنگ و چاپ بیت۔ آ ہمیشی توکا جاگہے گوشی، A thing of beauty is a joy forever۔ جان کیٹس شررنگی ءِ بلائیں منوکے بیتیں۔ آ پمشکا ابرم ءِ ہر چیز ءِ یک یک چیزے ءِ بارے ءَ نبشتہ کنتیں۔ 1819 ءَ آ وتی دومی شاعری ءِ کلیکشن ءَ چاپ کنتیں کہ آئی ءِ توکا آئی ءِ گیشتر اوڈ بنتیں، Ode to Nightingale, Ode to Grecian, Ode to Psyche، اے درستاں نبشتہ کنتیں۔ جان کیٹس ءِ ہمینچو شاعری بنتیں، آئی ءِ کتاب، بلے انچو نامدار نہ بنتیں آئی ءِ زند ءِ توکا۔ او آئی ءِ جند ءَ کہ برات ءِ وہدے تیمارداری ءَ روتیں کہ ٹی بی بیتیں، آئی ءِ جند ءَ ہم ٹی بی بیتیں، ہمیشی ءِ وجہ ءَ چہ و ہمے نگدانی وجہ ءَ چہ جان کیٹس ءِ طبیعت گیش ءَ چہ گیش ہراب بیتیں۔ 1820 ءَ ڈاکٹر آئی ءَ سر و سوج کننتیں کہ تو اے جاگہ سک سرد انت، تو چون بکن انچیں کمو گرمتریں علاقے ءَ برو۔ پمشکا جان کیٹس 1820 ءَ روم، اٹلی ءَ روتیں، ہمودا وتی ہمراہانی گوما۔ بلے آئی ءِ نگیگیں طبیعت ءِ وجہ ءَ چہ 1821 ءَ آ ہمودا وفات بیت۔ او آ پیسرا ہمے گپ ءَ جاں کہ وہدے من مرتاں منی قبر ءِ سرا ہمے نبشتہ بکن ئے کہ Here lies one whose name was written on water۔ ادا ہما مردم مرتا کہ آئی ءِ نام آپ ءِ سرا نبشتہ کنگ بوتا۔ چونہا جان کیٹس ءِ زند سک دیر ءَ نہ بی، آ 25 سال ءِ عمر ءَ بس میری، بلے آئی ءِ شاعری پش کپی۔ باز مردم ہمے چیزا گوشنتیں کہ تو کسانیں عمر ءَ تو ہچ کت کو نہ کنے، بلے 25 سال انچکیں عمرے نہیں کہ تو اے اسٹیج ءَ برسے، انچکیں شاعری بلکے کہ مردم ترا چہ انچو متاثر بہ بنتے۔ جان کیٹس ءِ شاعری ءِ توکا دو چیز ٹرم سک باز امپورٹنٹ ایں۔ یکی سینشوسنس، آئی شاعری ہمے حساب ءَ بوتا کہ آئی ءَ درائیں حس کارمرز کتگاں، چارگ ءَ، فیل کنگ ءَ۔ تو آئی ءِ شعراں وھدے وان ئے، ترا ہمے فیل بی کہ واقعی تو ہمشانی توکا گون ئے گوں۔ دومی گال آئی ءَ گوشاں نیگیٹو کیپیبلٹی۔ جان کیٹس گوشی کہ تو وھدے شعر لکھے، شعراں انچو بلک کہ واقعی تو ہمائی ءِ توکا گون بہ بئے گوں۔ جان کیٹس نہ صرف شاعرانی واسطہ، نبشتہ کارانی واسطہ بلائیں رول ماڈلے، بامردے، بلکیں لس مہلوک ءِ واسطہ ہم یک سکیں بلائیں رول ماڈلے۔ پرچا کہ آئی ءِ زند ءِ توکا انچو مسئلہ مسائل بوتا، کسانیا چہ بگر، آئی ءِ برات ءِ مرگا چہ، فینی روت ایں، آئی ءَ رست نہ کن۔ اے درائیں جنجالاں ابید ہم اے وڑیں کسانیں عمرے ءَ آئی ءَ سکیں مزنیں نامے پہ وتا ایر کتا۔ پمیشکا اگاں تو کسان ئے، تئی عمر کسان ایں، اے ضروری نہ یکے ترا گوشیت تو اے کارا کت کو نہ کن ئے۔ تو جان کیٹس ءَ یاد بکن کہ آئی ءَ اے وڑیں کارے چون کتا۔ او آ وہدا اگاں مردم تئی سرا نگد کناں، اے ضروری نہیں کہ تئی کار ہراب بہ بنت۔ بگندے انوں مھلوکات تئی سرا نگد کنگ آیاں، دیمترا ہمے مردم تئی تعریف ءَ بہ کننت۔ ہر جاگہ ءَ سلامت بات۔